گڑا سندباد ءَ ہندباد وتی کرا لوٹائینت، گوشتی، من تئی سجہیں گپ اشکتگاں، تو گوں ہدا شکایت کنگا بیتگئے کہ مئے تہنا نامانی پرکیں و تو ایشی ءَ را دنیا ءِ بادگیر و کار داتگا، منا را تو دارانی واہند کتا، ہچ نہ داتا۔ گوشتی، ہندباد، گوشدار، منی قصہ ءَ گوشدار نی۔ اے تو مردمانی بادگیراں، اے لوگاں، ایشانی عیش و عشرتاں، ایشانی کاراں گندے، تئی دلاں اے و ارزانیں کارے، ایشاں وپتگیں وابا رستگاں۔ بلے چو نہ ایں کماش۔ ایشانی پشتا مزنیں جد و جہدے، مزنیں تچ و تاگے مانیں۔ گوشدار، من ترا وتی سفرانی قصہ کناں کہ من چونیں زندمانے گوازینتا و اے آسرائتی منا چون رستگاں۔ گوشتی، منی پت ءِ مرگا رند کہ ما عیش و عشرت توکا بیتاں، من کمو چو تنگ دست کہ بیتاں، من سما کت کہ بابا چشیا نبی، اے وڑکائی ءَ زندگی نہ گوزی۔ من پدا وتی پت ءِ رند پداں بیتاں، تجارت شروع کو۔ من زر و مالانا زو در اتکاں، بوجی ءَ سوار بیتاں، چو کہ مئے کار و روزگار اے ملک و پرا ملکا ہمے سامانانی برگ و بہا کنگا، تجارت ہم۔ ما در اتکیں وجہ ما اے ملک و پرا ملک چیزانا بہا کنان اتاں، بہا کنان اتاں۔ ما ہمے سفر دورانا گونڈیں جزیرہ ای دی، کسانیں اشکاوگیں زمین ای دی، زمین وڑیں چیزے۔ ما ناودا بوجی ءَ را بو ہمشی کرا و ما درو ایر اتکیں، ہمے زمین سرا تر و تابا لگتیں۔ من کمو چو پس ہندا شتاں، کمو دیر شتاں، ایندگہ مردم نزدیک اتاں، ما اناگاہ ما دی زمین چنڈیں۔ ہمے زمین سرگیں، سرگیں، ناودا عقل ہے، ناودا عقل ہے، ابا جلدی کنے، زوت کنے، بیا لانچ نیما، اے زمین نے نہیں، بلکہ اے سکیں بلائیں ماہی ہے، بلائیں ما ماہی ہے۔ آ دگہ مردم دہ دہ کسے بوجی سوار بیتا، ما آداری نہ رستا و ماہی درت، ماہی درت، ما ہمے آپ تا بکپ، بکپ کت، ما خدا کرا مدد لوٹ ہے، دست و پاد جناں، دست و پاد جناں، داں من دگہ کسے اشکاوگیں دگہ جزیرہ ءَ سر بیتاں۔ اودا کہ من سر بیتاں، نی ہچ نی، بیدے ہمے کاہ و بوچا و ہمے تاکانی سرا من گزارہ کناں کو، وردن و وراک منی بوجی شتگا۔ گڑا تراں تراں ما اناگہا لہتے مردم دی ڈیکوا، بچارے مردم چو سپاہی براں، سلاہ بنداں۔ من شتاں اے مردمانی کرا سلام و دروت بیتاں، جست کو، ابا شما کئے؟ گوشی ما بادشاہ سپاہی اوں، ما ادا بادشاہ گھوڑا، دریائی گھوڑا کرا کسے جنائنگا آرتا۔ و دری گھوڑا مئے کسے آئیں اودا، تو بیا دا مئے گوما ٹپ۔ گوشی ما ہمدا ٹپتاں شانی گوما، دریائی گھوڑا دے درت، دریائی گھوڑا کسے اپس سرا وتی مہر درشانے، مہر کہ درشانے، و آ کہ نی دریائی گھوڑا ہردے کہ مہرا درشانی، آ سرا اپسا کشی، مردم درتکاں، شاں عقل آ دریائی اپس تت، تت گڑا شاں اپس زو گوشی بوری نی ما ترا برنگ، شاں بو منا ہمودا وتی ملکا ماما بادشاہ کرا نشتاں چیزی مدتا۔ گڑا منا معلوم بی کہ دریائے دپا یک بلائیں بوجی اتکا، بلائیں مال و دولت و کار و مطلب تاجرانی بوجی ایں۔ ما شتاں ہمشی حال گرگا۔ من کہ دریائے دپا شتاں، سہی بیتاں، اے بوجی ہمائیں کہ ما ہمودا یل داتا بیتا، ہما بوجی۔ گڑا واجہ ما شتاں ہما ناودائے کرا، بھائی، مئی بوجی منی سامان مان بیتگاں، چو چو نشان درست سامانانی داتاں۔ ناودا گڑا منا منی سجیں سامان داتاں، ما ہمودا بہا کتاں۔ وش و مطلب وشحال بیتاں، ناودار من چیزی زر و ملام دا، یہ نظرتاں، گوشی کہ شکریں کہ تو بچتگے، تو پارتے، ما گوشت تو شتگے، ما پریشان بیتگیں تئی سامانیگی۔ گڑا گوشی من واجہ اودا چہ پدا در اتکاں، اتکاں بغدادا۔ بغدادا و من گوں وتا قول کو کہ نی من دریائی سفر نہ کناں۔ گڑا چون کو سندبادا کہ استیں 100 اشرفی یک تیلی کماش ءَ داشتی، کماش مرچی تو برو باندا بیا، من ترا پدا وتی دومی سفر قصہ گوشاں۔ کماش واجہ دلی وش بی شو اندگی لوگا ہمے صدیں اشرفیاں زرتی و ترا سمینتی اندگی چا شوقیں جوڑی گدی گورا کو کہ نی دار چنگا روگی نے، نی روگی سندباد کرا وتی قصہ اشکنگی سفرانی۔ اندگی روچ بی واجہ۔ گڑا کماش رست، نشت ہمودا وردن و وراک بی، ورگا رند گڑا گوشتی گوشدار کماش منی دومی سفر قصہ۔ چونکہ ما ہردے واتر کو دومی سفرا، ما مطلب ہمے سفر کہ جا اتکاں نی من فیصلہ کتگا من نرواں دریائی سفرا۔ چیزی مدت گوست من آرام نہ، چونکہ من تر و گرد والا مردمی تاں۔ من گڑا در اتکاں۔ من در اتکاں واجہ پدا لہتے سامان و مامان زو بوجی درنگ بیتیں ما شتیں۔ سفر کناں کو، کناں کو روان بیتیں۔ ما بوجی ءَ سواریں و اے ملک و پرا ملک و اے جاگہ و پرا جاگہ، انچو گولانیں، گولانیں۔ ما شتیں دگہ یک جزیرہ ءَ۔ جزیرہ ءَ کہ ما سر بیتیں، جزیرہ ءَ ما کہ داشت، ما سیل و گرد سک شوق ءَ، ما گوں جزیرہ ءَ چو تر و تابے کناں، چو چارانے دیم و پرا دیما۔ ما ہمدا ایر کپتاں، ما چو تراں تراں من مطلب چی بزاں گسر بوتاں چہ وتی مردماں۔ گسر بوتاں نی من سر جا پاد جا یہ چاریں کستیں نی من گول ءَ من کس ندی من گار کو وتارا۔ من کہ گار بیتاں، من پدا نی بوجی ندی، بزاں بوجی والا رواں، من نی ہمے جزیرہ ءَ پدا پستاں۔ من پٹاں، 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 اناگہا منی چم جاگہیا کپت، اکریں بلائیں کسے اسپیتیں چو بول وڑیں گولیں چیزے ایریں سک مزنیں گندگا۔ من چاراں یا ہدا اے چی یے؟ من چو پٹ و پول کو، کار کو، چیز کو، رندا منا معلوم بی اے کہ استے سیمرگ ہے کہ یک بلائیں مرگی ہے کہ۔ نی منی پکرا جگ کہ ما حتماً اے جاگہ چہ من درآیگ واسطہ منا ہمے سیمرگ کسے پاداں بانزلاں جاگہی ہڑگی اوں درآیگی۔ ما ہمدا سراپ کو میں آئے کہ نزدیک گورا مندی بلائیں سیمرگ ات، اے جروان کسے ساحل کو سجو۔ ساحل کو ما ہمدا ٹپتاں، ہمے آئے کہ کرا کونڈموش، کونڈموش اتکاں سیمرگ کسے پاداں دست جا، دست جا سیمرگا بال کو۔ بال کو وجہ سیمرگا منا داشے چامپے۔ چامپے منا برتے، برتے دیر کوہیا ایر کو۔ من نی کوہیا ایر اتکاں نی ادا نی یا ادا چون کریں۔ من چو چمانا شانک دا، او، اے و انچیں کوہیا منا اے سیمرگ آرتا، ادا اشکیں الماسیں، ادا اشکیں قیمتی ایں، ما کسے جواہرات و ہیرا و بگر و بداریں۔ ما ہمدا رمبی و زوتی لانکا بست و چادران مانکو، چادران کہ ما سجینان شان مانکو، گڑا ما در کپتاں ہمے دگہ کوہی سرا۔ کوہی سرا نی من پریشان، نی من بکناں چے، در بیایاں چے، دا چین چے تو۔ گڑا من پکر جا، پکر جا، من چارے بلائیں بلائیں مرگاں دا بالاں۔ گڑا ما ہمدا کستیں جناورے جا و جناورے گوشتار زو وتی بڈا بست و ہمشی چیرا وپت۔ من چارے مرگے کئی شے چامپی دا چی زیری دگہ جاگہی ہے کہ من با من روان گو۔ مرگے وجہ دیر نبی ایشا چامپ، چامپ ہم گوشت گو ما ہوں چیرا لچتگاں۔ مرگا چامپاں کو من بوچ دگہ دیمیا ایر کو۔ ایر کو ما ہوں جلد جلدی اتر راست کو مرگا را ہکل نے مرگا بال کو گوشتار من دور دا۔ دور دا پٹاں پٹاں لاتے مردم من دی من شتاں شانی کراں شان جسکاں آبا شما شی ما ایدا مطلب ہیرا و الماس پٹگا ہر وقت ایدا کائیں ما چوچو بیپاری۔ ایشی وتی قصہ گوشتاں، وجہ ما چوچو اتکاں۔ گوشی گڑا بیا ہمراہ بئیں۔ شر ایران ایو جلاں، چون کنتے؟ گوشی ما ادا کسیں گوشت رادیں جلا دور دیں، ہرچی کہ ہمدا شانی سرا ہیرا میرا لچی شان برزا کہ کاراں می الماساں۔ چیزے ما ادا زیریں، چیزے کسے مرگ وتی اوڑا براں ما گوشتانی گما، ما ہمودا رویں چین کریں۔ گڑا چیزے روچا ہمدا ہمیشہ ہمے وڑا جواہرات جمع کناں کو۔ چکرے کہ جواہرات شان جمع کو۔ گڑا قصہ دیما رو۔ گڑا ما شانی گما می جواہراتاں زو بہا کو۔ ٹھیک ٹھاک منی کرا ضرورت نہیں، انچو ضرورت من کہ شریں زندمانے گوازینا۔ پدا گڑا ما ہمدا بوجی ء سوار بیتاں مصر ہا، پدا مصر ہا چہ پدا من شتاں بغداد ء۔ بغداد ء ہمدا کہ سر بوتاں وتی لوگ ء، نیم من فیصلہ کو منی کرا انچو زر، انچو مال و دولت اتکا، نیم من سفر ضرورت نہیں۔ اے روچا وجہ وتی سندباد ء وتی قصہ را ہمدا تمام کو داتے پدا کسے پیلکے زر ہمیں مردارا۔ ہندباد ء را گوشتے، ہندباد باندا پدا بیا۔ پدا میں ترا سیمی سفر ء وتی قصہ ء گوشاں۔